درہبات شربدار چاروکاں ہر جگہ کے نشتگے مارا چارگائے یا گوش دارگائے دراو سلامت باتے وشکے میں بلوچی مراگش بام شبینا زبان ارزشت مزنن ہمیں سرحالا سرباز وفا نوشتہ کنت کے بولی اگاں جند وشیں بدیں وتی راہا یلدنت مردم ردیں اگاں مردم بچاری دنیائے تہا خدائے بازی مخلوق گندگوی بلے عبید شب بنی آدمہ آدھگے سرجوے مخلوق درا گونگن بنی آدم حبر کتکانت پمشکا جتا جتائیں زبانانی واہم دے اگاں بنی آدم گپ مجنا گڑا بے زبانو گونگ گشگبا زبان بنی آدم انسانیتا پدرکاں حضرت علی رضی اللہ تعالی عنہ قولت کے زبان انسانیت کنجین اگا مردمی زبان پچ بیت تا زانگ بیت کے چونے مردمی منی گشگے مل مراد ہمیشت کے پر راجی زندگ دارگ خاطرہ زبان زندگ دارگ علمیے زبان راجانی پجاری اگا یک راجے وطا میں دنیایا زندگو برجہ دارگ لوٹی گڑا آئیے مستر ذمہ ہمیشت کے وطی زبانہ زندگ بداری راجی فرزند گو وطی زبانہ مہر بکنا وطی زبانہ دوست بدارن وحدے باوتی زبان سرا بجیڑے تیک بلند و بالائیں نام واجہ سید ظہور شاہ ہاشمیہ میدیمہ قید بلوچی زبان مزن نوشتہ کار و بے مثال شاعر و زبان ذاتی بھی تک آئیے ہوتی زبانہ کو بے قصاص مہر بھی تک پا بلوچی زبان خاطرہ چچو دلسیا بھی تک اور چچو واری کش تک آئیے نوشتہ کو تگیں گال گفتار پماچو مثل چراغا روکن مارا راہ پیش دارا آئیے نوشتہ کو تگیں لفظ بلد سید گنج پا بلوچی زبان خاطرہ یک بلاہیں مڈیے میں نوشتہی رہبندہ پر رہشونی کا یہ ہم یک راستیے کہ شاعر راجی رہشونا ہنچو کے اگاں کسیا گو زبانہ مہر بیوید علم گوتی راجہ گوتی دود و رویدگا مہر کا شاعر وتی راجہ پوتی گوشدارگا تیار کنا پوتی راجہ پوتی زبانہ وطنہ مہر ودیگ کنا شاعر وتی شیرانی تہا دود ربیدگو راجی بامردانی کے سہاں کارا وتی راج دفترہ زندگ دارا زبان مہر مردمارا گوتی راجہ گوتی وطنہ مہر فرمائی پراج دوستی خاطرہ زبان دوزدارک علمین سید ہاشمی گشید ڈیہ منا وطا ہست زبان منا وطا ہست ما پرچر دگر زبانہ گپ بجنا وحدے ترکی کے آجو بھی گڑا کمال عطا تو گشی مسیطانی تہا بانگ وتی زبانہ بدیت واجہ ہوتا ہر زبانہ سرپد بھی ای گپ گشگے مل مراد ہمیشت کے باید مارا گوتی زبانہ مہر بھی میں بازیں وانندگ ہستت کیا انگت وتی زبانہ وانگو نوشتہ کنگ نزانا ای بدبختی نیت دگچیے ماوتی جندے شادے زبان یلدہ تگو دگرانی زبان زرتگا علم مردم دگر زبانہ پا ضرورتا کارمرز کم بلے گیشا چے گیش وتی زبانہ وانگو سرپد بوگی بستویا کوستپان ماتی زبانانی میان استمانی روچ زانگ بھی ہمیں روچا بنگالیاں پا وتی زبان دیما آرگو وتی حقانی گرگا رواں کی رنگا پا ناوشیہ در کپتا تر ریاست لشکرہ آہنی اے چیز دوست نبود آیا بنگالی نودربرانی سرا اورش کو تو بازیں کسے شہید بود بستیا کوستپان روچا بگر داوتی ڈیہ آجویا پا زبانہ بنگالیانی جوت برجاہ من و بنگالیانی ای قربانیا دنیا را پیش داشت کے زبان ارزشت چیچو مزنے اللہ میں